ذاك هذا تفعلنا زي مستمع في لغنة كلسة مضانا في شويسين نتاعات نيسا لن أنس لي سجين أخارتي بنوية ذاك وحريش نتصر بقع يقتي ديرن نعقدرن يوثن تسويات حرشاون سقمي قدام حراك سوما ثاب بدوذة زيري 22 فيفري يعدن أرسا ودي قلان ضعاص العظيل ديث مسيرين ذكران تاميوين نتمول هنوع الوي على ريو يمنا هفو كما يلوثن يكتواد من ذاك وحريشا ويقنا سقاط شوك ثيم سلاقي فايذنا غين بقاو نغن الحرماء لن يذنا فغاس الفرح ذا مقرانا نسترحف مس مزيان مريان نتسادس لويني سانديكا نسنا بست مس مريان نزول فلاك نسوفيسي الزول ثاني ميرثونا رضي الله عرضو وصحة رمضاني وصحة رمضان بو قادة هذه سوالين ثاني ميرثي صحة رمضاني ولادك تشيني اما كان ذا غني لي ذنا مس ربح طبال نتذنا يفو سلوي نتذوك لاثا عنا وثي مولاني المذن مس طبال نزول فلاك نسوفيسي الزول عطيك صحة صنع الرقي وصحة رمضان الاول ثاني ميرثي صحة رمضاني ولادك تشيني هذا في دغ يذك مسمريان مسمريان ضع في تزوره محرك بقدو ذي محرك بقدو ذايري جفدان وكده نعسى 22 فيفري يعدان يجلد مزمع دينا سلع ذيل ذي في مسيرين ذكران تامي وين نتمور ذكران الولايات ماشي أكل ولايات معنا لان ذكران الولايات عندي ديلا العذيل ضع ذي في مسيلي ذي في مسيرين النب ويجدان ضع خيراي ديسان سوثورني وكان أديلي وسوخر نخيذن الباك ويجون زاسي ثمس ضع وغليف نترفقة راس قصينا يدرت تيذ تصلاي لدوك العظيل ذي ثمسيرين وهي دراين المذن ضغى صوضا يوكن مزمادين هذا رترابين ثمسيرين اقيا روحن أرثور تنمير ثورين يضران يضرون ذي كل ثمورة ذا شو دي بوين نيجاتيف نينغا في قاذي لان وخاصة ذي الأقسام النهائي سي لاباكت بسيكولوجيك إلا في لسن الضغط بسيكولوجيك خطر شميلة ودهني ضغن تين ذي الحراكي تيلين الحراك تهجنت ذي لي سيتي ذي لي فيلاج دونك اوتوماتيكمون اي سون انتربولي الا دخرا بخار افيكتيفمون مي ماشي سل كثرة ذي بعض الولايات ولكن شو انت تنضع الولايات كمالها فانت دي لا لا بريسيزيمون دي لي كروند ولاية سورتو دي ولاية وهران شويه الجزائر شويه الا دي برج بواري رجدانو نوزا سينالي مي ماشي ذي الحاجة يكزمر تمور القبايل مي ماشي ذي الحاجة يكزمر انا دنيني غادي اثرها في البكالوريا هشيمي خاطر الى وين وين قار لا كوميسيون ديفالواسيون دو سويفي دي بروغرام لا كوميسيون هي كي تادي تزار اني ذا بوظن دو توت لي ولاية مي دوفان اني ذا بوظن دو توت لي ولاية يبيرن سني اديني وهذا قرار لي زيتيديون مي ادفعن les sujets du bac en fonction de la moyenne au repas. Et chez moi, il nous tire des questions hors sujet. J'assume ce que je dis. Et nous sommes en train de les questions au bac ou de faire hors sujet. Donc, il y a des révisions du début jusqu'à la fin. Ou si nous avons révisé à Chara Chiri. Mais il y a des révisions qui sont là. هذه ريفيزي بيان سور هذه ريفيزي اين غلط ريفيزي دو ا ا زد هنا ريد لي كيستيون اشي ما دير ريفيزي دو بو جوسكو بو خاطر ما يوضع لونيفرسيتي لا بزوان دان باجاج تورا وقعد يقارن جوستومون العظيم اللي قديت سي لين اللي خاصه ما راه في ذي الباجاج دي الباجاج زعما دي خاص مي ماشي لي حاجه الكثره سي تادير سيارات راب سيارات راب ماشي دراي خضره يكون بار اكزومبل غير كان تريمست نغا تريمست تجميد هنا شنو الكثره سواتاس الخصاص هايلين لونيفرسيتي مي كيلك لو سون مي با ان شابيتر دون سيرتين ديسيبلين دون سيرتين ديسيبلين كيف لي بروغرام دونك اتحترار اتاس دونك لي الاشياء اللي دينا اكور وريت سي لا في الباك خطر لي كيسيون اسن ديسن دسن دفين غران خطر لا كوميسيون ديفالواسيون دي بروغرام ال في سور سا اون فوا تفندو كاين سي اون فونكسيون دو سا دي فوا و سن سكرا بار اكزومبل ولايه 100% الولايه 95% و تسكن راه في لا ولايه ني 100% اش تاكي سي لوجيك مي اغرو دي تقالي ريفيزي وصل قرار اي ولايه 100 ولايه 90 و نبون سو يو فان دي ستيفيت دي ريفيزي جوسكا 100 و نبون جوسكا 90 سي فان ريفيزي جوسكا 90 اش تاع ريجن نكس العتبه ني السطور وصل قرار ني ضبط ريفيزي انت خدم مي لو سوجي دو باك ادي سا فين طارد متشافين وتغريضه بانك جانا مالها ثغلي في
Il y a une deuxième session. أنا ظلم ثورة une deuxième session تمثلت السياسة ورات فري ورات نفيق ستفراني باش ستفرانت البربلة باش ديني ذاين النوح إزمال النوح المودة هو تتكمل تكمل المظاهر تكمل الحياة إزمال النوح سبتم زمال تتكمل دونك ونزبير لد النوح النوح خطر إلا هوايا ça nécessite pas donc il s'agit d'aller au bac il s'agit de tranquilliser nos enfants il s'agit de les prendre en charge psychologiquement de leur faire comprendre que la politique est la politique c'est pour les adultes et c'est pour les étudiants matériels de l'université donc à oui de le bac tu vas dans cette oui tu vas te faire le certificat كان مس مريان مس مريان ضامد مس لا يضغف الخوف مراها في نيما ولان نين المذن ضامس طبال لكتيني نغد تمثيل ثم فاذوك لاي مولان نين المذن ضغا سمثا مكيد سيلي ضغا سمثا في نفسي في نين المذن ذي تسوع ثاقي بمحركة كي نغد سمثا اعتذير ثمورت بلا شك ديقلان مز مدينة أصل مضارا في نفسي في نفسي Merci deuxième fois pour l'invitation. À tous les hal, nous connaissons en tant que parents d'élèves, on est inquiet en quelque sorte, mais il y a des morts, il y a des carences dans le cas. Il y a des morts, bon, il y a le bac, c'est normal, c'est un examen, automatiquement, déjà, au niveau de la qui l'élève est toujours, il sera mieux, même quand il y a le bac. La moyenne, la la pression. Mais ça ne veut pas dire, dans un polémique qui fait là, ça donne les règles. Le bac, c'est un bac que je suis adam, les régions indes, ils lâchent le retard de ça. Au début, les professeurs ont des grèves à 3-4 reprises, ils ont des grèves de 3 jours, de 2 jours, etc. Ou mais elle, jusqu'à présent, les disciplines, les élèves, c'est le haq. Si leur avenir qui est en jeu, ça sera même un mec. Dans quelles conditions ça atteint le bac, les choses sont demandées comme sujet, etc. Mais je rejoins M. Marianne et dis que l'examiner c'est normal. Il y a une commission spéciale pour ça. Elle se déplace dans les programmes, les sujets, moi, personnellement, je suis contre. Parce que le concert en mois d'août, Vous avez demandé une deuxième session. Deuxième session, le conseil demandé. C'est le président de l'association nationale qui a demandé la deuxième session. Franchement, il est chaud. Mais c'est demandé aux Arabes qui sont allés. Mais ce n'est pas une bonne affaire. Il n'y a pas de ça. C'est que l'association s'est demandé. Mais si le Hadja. J'ai toujours demandé à ce que la fiche de synthèse soit en considération pour éviter parce qu'un élève avait rare par contre maintenant la fiche de synthèse dedans elle est prise en considération voilà. ودقوني شد إن تمثلت باك بلون يعني طاسي دي مسلايم لكن يعني إن الماذا ني سعدان يعني مز مدان لغيزو يلتاود اللي نارك نيلاق يدرات دي ما تمثلت أقيني بمحارك يديق لان
التمثال تاعي انا بالك بلا ما تسمح لي تمثال تاعي ظن ثلاث دقائق كان على فيش سنتاز لا فيش سنتاز نستخدمت زيك اسمي لا لو راشا زيك نسا غيرو من قال لو راشا قرود ما يسا بار اكزومبل عند نحدد ديال لا بويان 9.5 الموقع لا فيش دار شاينس لافيش دو لافيش سنتيز ومن بعد نسى الشروط ديال لافيش سنتيز مي سا 10 دو موين بوندون لاني سكالير هي لي راشتي مي سا 10 دو موين دون لي ماتيير اسونسييل دون بوندون لاني هي لي راشتي مي سا 10 دو موين بوندون لي ماتيير اسونسييل او باك هي لي راشتي وبعد اسمين كس لا راشا دونك تروح لافيش سنتيز تورا لافيش سنتيز دورال ا بارتير دو دو باك 2021 مي لافيش سنتيز دورال ا بارتير 2021 سي با بور راشتي ليليف C'est pour ramener les notes ou les redémarrer à le bac durant 3 mais 5 ans. Les notes naïlin ou les matières nées ou qu'il ne va pas examiner pendant le bac, et de oui, les notes nées sur la fiche de synthèse, ne connaissons pas le bac de la fiche de synthèse, il aura la hora ça fait le bac blanc. Il tient le riébatines, il tient le soulukines, et il y a la fiche de synthèse. Pourquoi? Et qui nous riébera? خطر مي دني لا في الباك بلون كيس كون ا كونستاتي مي ديبو دو لوتروازيام تريمست الرشاد رقولن سي لي سي واش نروحو نخدم لي كور بارتي الوغ كم كان سيدي لاكون ما ديوض لو باك بلون لين وقاد و تنخدم راه بيسك سيني و استكنا لا اهميه الوغ سي تان تيست يزمر هذا يخدم لي زيرو ديال باك بلون ما ديوض لو فيريتابل باك مورتي كوريجي راه تلف استيعود دونك يخسر غونشتا دونك لو باك بلون اي لي بريمورديال سي تان تيست لين وي غادي يخدم لو باك بلون و تروحو نرا وحضرنا راه لا كوريكسيون دونك داكي دور لي بارون ديليف سا جو خاطر ما يروحو يقولو ديك بارون ديليف ورزق لي فرا فلاس تو تان تريمست داي سي لا تيرمينال لي لا لو باك و داكي سي دي بوين دانتيروغاسيون اي تيق غادي لي داخل هارفاز تيق غادي يدير لي سي اي تيق غادي يخدم لو باك بلون و يتياق Un, le professeur, il est tenu de faire la correction du bac blanc devant ses élèves. Vous avez fait telles erreurs, c'est comme ça qu'on évalue et on prépare l'élève pour éviter les erreurs qu'il a commises. On met l'élève dans les mêmes conditions du bac, il met le bac blanc, il est mis dans 5 jours, les surveillants, on est tavelin. Donc on les met dans les mêmes conditions du bac. Donc il est important, le bac blanc, c'est un test. Malheureusement, où est-ce qu'il y a le climat, il s'est dit qu'il s'est dit. Je suis dit que jeune, probablement les résultats des résultats, les résultats, c'est les résultats de notre climat. Je suis dit que d'accord, il s'est dit que c'est un bac. Merci Marianne, je vais vous dire justement, c'est un تنظ الفايدات سعى الفايدة ثم زواروس للوز تغيبارا يتوبليجي لسويف سي زيتود بوندون توت لاني ماشي هذا كي نتوك شو ينسكري وباك روح أظهر لي كور سوتيان سوا ديزان سوتيان سما شي سوتيان سي فو بلوس أكاد دينا مسيو مريان اللي قبل سعدار باك بلا بوركوا باسكو سا Maralin rend la fiche de synthèse qui sera prise en considération là en 2021, inchallah. Dina, les élèves, ça fait des choses de mana, le bac blanc. Le bac blanc, c'est un essai. C'est un essai du bac, c'est-à-dire qu'il a le bac blanc, il a le bac nussa. Les surveillants, la feuille de, d'examen, comment se tenir en classe, tout ça, c'est une préparation pour le bac, pour s'habituer. L'élève va s'habituer à l'examen. Déjà, on va faire le bac, déjà, il s'adapte de faire un choix.
ديجا شعدات انت اوتوماتيكمون راه خلعها ديال الباك سي اون بريباراسيون مي باش هكني هذه فما شاكي الى خدي كومبان سونسيبيليزاسيون ديال ليسي تقي لك كل وقت تخدم انا ما استبه نكوني ما فينا ما فكان خاطر نكوني اون طونك اسوسياسيون اون دوموند اوتوريزاسيون او ديريكتور داكاديمي باش هكني سونسيبيليزي اللي قبل انا خدمنا شتاكي من بعدنا غادي غادي شاك فوا نسعوا لي بروبليم لو بروغرام ني ولاش لي زيلاف خاطر قنسوا لنا البروغرام دي زيلاف اسكو هندف نروح للسفاره توجور ايتي لي بروفيسور الان دي ليسي ريخد من ريس نفهمن ما سولنا دوك نحضر عليك بلاش درنا ولي لي بسيكولوجي انا نفهم نسال لي بسيكولوجي انا نفهم باش هكا نعاون هذه لي الباك دون دو ميور كونديسيون وبلا كنقرا دي بوليميك نيرون بلا ما نسخر الحوايج ولا قرا في لا سونسيبيليزاسيون La sensibilisation, elle se fait d'elle-même. C'est le parent d'élève qui est sensibilisé, le miss. Mm-hmm. Tout examen, il y a comme une sanction. Il y a comme un test d'évaluation, c'est-à-dire une corrigée que les arts. Même la composition, le gourou de Mathieu. Il y a des arts, mais il corrige Chir, ou il y a la première composition. Il a fait des erreurs. Je sais que les erreurs qui ont été faites, je sais que les erreurs qui ont été faites, je sais à côté. Donc, c'est tout ça, c'est-à-dire, il y a la composition, et il peut être. Ou ce qu'on a produit, c'est comme ça. Et la chimie, c'est ce qui est produit. Donc, il y a des points de vue. الباباس ماش ديسيو يو تريمستر ني سي نتان اني دفر هذا هذا يعاون كي نو دوزيام تريمستر تي كوريجي تاغير اي لوتيليتي دو ليكزامان دونك لا سونسيبيليزاسيون اتسي دي لو ديبار ماشي من بوض على الباك بلون سي لو برومي دوفوار اي دو ايتر سونسيبيليزي كو دوفوار كي تخدمات سي با باش سانكسيوني باش تقلي هذاك نتصروحو دار زاد هذه صار زاد ستادير جو كوريج تي جيرو باش تصروحو دار زاد سي سا L'utilité d'un examen, il ne faut pas le voir. Attends, c'est citoyen une sanction. D'ailleurs, je me suis dit qu'il mérite des notes pour évaluer et avancer l'élève. Si on n'évalue pas, ou à ma cache, le mot à la ja, ça ne sert à rien de faire. C'est pour cela que j'ai insisté ce matin. Le bac blanc, il doit être corrigé, bien évalué, et qu'il n'y a pas de mal à avoir le véritable bac, ou il y a les erreurs. Je vous remercie, M. Marianne. Je vous remercie, M. Marianne. Je vous remercie, M. Marianne. Je vous remercie, les résultats sont catastrophiques. Je vous remercie, M. Marianne. Je vous remercie, M. Marianne. Je vous remercie, M. Marianne. C'est juste parce que vous remercie, M. Marianne. Non, il y a des effets sur le bac, c'est normal. Le Hirak a touché tout le monde, c'est toute l'Algérie qui est en panne actuellement, il faut dire, subhanallah. Rien ne va. Les APC ferment. Les dérages. ما من المدن يعني التسويين اللي نفهم دو فيك لوين كان كان اسمي فيك في انشتاغي انشتاغي يشعل تاثير ضم قرنا في لي زيلاف سي نورمال سي بور سا بيرتوربين ورغم انا كني واسع الحال يعني بصح بيرتوربين لاني قال لك هنا نكون في التليفون نقرا القرار باسكو مولانا ديجا جون كيتي لي بون ليكول اون 56 جن كملا الدراسه نروح انا نلتحق الصوره la révolution algérienne ou l'on connaît le tahak c'est le haraka qui pour libérer sa mort c'est l'isaba qui c'est qui c'est un élève qui est vraiment il s'en va à l'ouattan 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 اوتوماتيكمون يصفرح ونشتاقي نسعى لي جون الله يبارك فهمت في لوفان تموت خدمت سي بور سا وخدمنا ربي في ليكزامان لان غني قالوا نرجع على لكن الى فول دير الذي قال نظن نروح ندير موفمون كي الحراك داين اما كني الثوره الى قاد سي دريوشين غاس ديتريمون دو رافونير لا سكولاريتي سي معليش مي Cela veut dire que le bac blanc, ça ne veut pas dire que je vais faire le bac en sah. Je suis sûr que le bac en sah va se rattraper, ils vont se rattraper, parce que il y a un moustakbel, le sun, le vrai djemi à l'aldin, c'est le bac à gui, il y a un bel khadman.
les élèves ça en couleurat mieux on t'amène le bac après mais qui nous voit les notes les pour eux c'est un jeu sur la technique sensibilisation monsieur Marianne et fait des avocats qui nous de sensibilisation mais chacun bac après pendant toute la terminale surtout à ce moment bling il a cassé grave mais chacun doit le bac هذا تمكي كلا قصخ هذا الصغر باش تبقى الباك هو سي خدمه يشتاكي سي لي بروفيسور اون كولابور سافيك لي بارون داكور سي نورمال دينا نخدم ان ترافاي كوليكتيف نديو الفايده يورونا غير كل ما استبعدت مثلا يضغى في النظام دمر هذا لو كوتي بوزيتيف يدي بهم حركه كي غف ان المذن ديك غرفازن ضغى نكمل ديما تقولي شو دن غير ومحرك يعني لانو دي تولين ضغن ذاك محركه كي زمره دياوي مازما ديني باك بوليتيك يعني هذا عندنا خري دي سنه كنت تخدم مازما ديني عاد فكن الباك يخري ان المذن ما راهو يستاهلنا انا كنا في داوين يعني سي جوستي وقت نثر كذا مازما دينا لي حاله كل ما نك لي حاله بمحركه دي سنين تقولنا كدينا وشكرا زوره الدغال التأثير أين يضرون في الباك سي فري سي ان دوماج كولاتيرال سي انيفيتابل سي ان دوماج كولاتيرال أين يضرون دونك سي لونفيرونمون يبدل لونفيرونمون بيداغوجيك كي سي ان بو بيرتوربي دونك كرود سي سور كي لي بيرتوربي اي سي لا كو دو رونتري لي بسيكولوج يقلان دي لي زيتابليزمون كي دواف جوي لو رول سي دي جماعة دان ان اوفيتياتر اي لور فير كومبروندر لي شوز اي اون ا دي بسيكولوج ا لانتيريور دونك كي دواف جوي لو رول إذا قلت خذينا رعا ونأخذ من تصورنا رعا ما ذا شو أثران وقاذ كيون يتي توشي سصو لزيليف أبين موي بس كو لزيليف إلا شو يان يسان لكاباسيتي وتأثرنا رتاس ما لزيليف إلا أبين موي وقاذ نيزون لاشي ستادير سكي لدوماج كولاترالي حزثن أكثر بوياب وقاذ نيكس وضرن ذي لنوت افكتيمون دي بويت ثورا دوالغا لباك بوليتيك السميث السرثيث الناغث لحوم avec la paix sociale, c'est-à-dire, il y a quand tu sors mal une kine de prime au cursi no, il mérite de rouler comme ça là-bas. Mais tu vois, on a quand même guéri comme bedel. On se calibre du gars le sah, on se collait du gars la vérité, on se calibre du gars la transparence. Donc, je suis content. Il est le bac blanc, azkara le bac politique, et le bac winitipuin. C'est Sérali, c'était oui, ou notre pouvoir Sérali, c'était Tsewara. Mais le bac politique, où est-il là? Parce que je pense que ce machine, il ne sert rien pour d'autres, qu'il doit y avoir un changement. Et le changement qui fait Gadnada fait partie de la demande du peuple. Une transparence, la vérité, une sincérité, et t'es bête dans la solta. Donc, ou que tu sais 100% au bac qui n'est pas de cours, je te dis que c'est vrai, je te dis que c'est vrai. Donc, il y a le bac politique, donc, si tu as un bac politique, révisite, ou tu as un bac, ou tu rajoutes un ticket caisse, copiage, tu as le bac blanc, tu as le bac blanc, tu as le bac blanc, tu as le sujet, tu as un groupe. Vous allez réussir. Je suis persuadé de l'auxiliaire. Pourquoi? Parce que le pouvoir a utilisé toutes les cartes. Il a échoué. Depuis 62 à ce jour, il a échoué. Il faut dire la vérité, il a échoué dans tous les domaines. Il a utilisé la carte de l'ONCEJ, l'ONGEM. Il a acheté la paix civile, la paix sociale avec les jeunes. Il faut qu'il y ait le Kéran, il faut qu'il y ait les Trax, il faut qu'il y ait les crédits. Il faut qu'il y ait dans le but à ce semaine. Depuis que le Rabi al-Arabi a commencé, à Undena, parce que le Kounin Sa'arabi al-Amaziri en 80, machi, en 2011, on a commencé en 80. C'est toute l'Algérie qui a bougé, mais c'est tout le monde qui est conscient de l'Algérie. Automatiquement, le bac politique est un bac politique. Le bac est un bac politique. Le bac politique est un bac politique. Le bac politique est un bac politique. Le bac est un bac politique. Le bac est un bac politique.
رونسق ليفن ان بوفوار ليجيتيم ان ديموكراسي هذه عاش من تسا ام تيجي ونس ديال الجناس دي كاين باش خلي بالك باك بوليتيك انا دي مود اكريدي سلك كذب انا سي با مو دي مود الكار اللي كذب دي ورا سي ديونس نسا رونا قرنا نخدم ادناوي انشتاكي سدرا عنا مي باش تدو سدرا عن سي لا قضيه ان بوفوار ليجيتيم ان بوفوار راسي تنافس المستقبل ماشي ان بوفوار راني سوسومن ز حلاوات خصني شي مش طوحه يصرف كاس ان بونبون باش كنا يسوس سي فيني تي غادي لاشا دو لا بي سوسيال تكفى يا بلو دارجون اي فو ترافاي بور افوار دارجون سور معنا مستبعد غير البوفوار كي فقات مسلايض نتسادا غن سي ثماس غالي فون تعرف قاي دم ما سمع دينا خير لاريوي ايوا كنا مراهات وتيليانا يعني دم خير لاريوي مراهات الهان وكنا تيليانا تمثلت نتوفاني شخصيا الباك السيناريو ني من انتكال اعدان اي دراسه كنز مديني ذا كان نبضض غير فالليف عندها تي ذا توت فانا مراهات شخصي ولا جي با جي با بيان كومبري لا كيستيون يعني اغلف نتعرف قاي يعني دم لاريوي ايوا كنا تيليانا توفاي شخصيا نكايض الباك Je suis un peu plus jeune. Vous croyez dans l'enveloppe c'est devant une dizaine de personnes, professeurs, même le Oulat Céline, le Wazir Tarbiyan, le Moudir Tarbiyan, l'enveloppe, 10 minutes après, a fait des Facebook. C'est pas vrai. C'est pas possible. Il y a un chemin de Gualré ou Bli, les Futagi, c'est la base. L'écrit. Ou chanteuse Orson pour déstabiliser le système éducatif, pour ne pas donner de la crédibilité et l'école algérienne. C'est tout, ni plus ni moins. Ça ne marche pas, c'est pas la raide, mais Marie, on dit comme ça. Ça me salte à dire, ça va être vraiment, ou tu as un frère, et tu es sur Orwell. Neige en 2016, des fuites du bac à grande échelle. Il y a eu des commissions d'enquête. Et il y a eu un, et il y a eu un, à Fanzar. باش هادي تكوريجي ما الا نزارات سبا جانو 2016 دي فيت ا غروند ديشيل نزارات نكوريجيت اخي كمي دفغت ما الا نزارات نفريثت ومازال نعيش تمثال امثي قاد لي خطر لا فيت دي باك اون 2016 لا مرتضرين سي ا غروند ديشيل تفغت البرومي جور لو دوزيام جور الى اخره تكملين بلا ما حبسنت نسيدي كوالا كيل سون لي ميكانيزم كي جان لي سوجي فروند ان ويكس سبن كوشتني Donc tout ça, la commission doit le cerner pour le corriger, bachourizer à diable. Tout le reste, c'est un mal servi les sujets. Khatar, l'année qui est un centre d'examen, ça fait 8, 10 classes scientifiques. L'enveloppe, c'est l'ingé ou non qu'elle. Mais c'est l'ingé ou non qu'elle, donc vous gagnez de me dire le secrétariat du bac, que vous avez dit que vous n'avez pas qu'à ce que vous avez dit. Il n'y a pas de droit de ذينا تروح تصوصفنا تروح ولكن لو بروبليم خاص تفا امك دي تسوغاي الجواب لي بورتابل سو انتردي دونك كي تقات ترد الكونديدا دون دو بون كونديسيون وليت سير بورتابل وليت سير يتقادي لي تقادي و تي سمات تاق لا سونسيبيليزاسيون دو غير غامي لا سونسيبيليزاسيون اي غرو دي تقادي زار لو باك سي سيريو لو باك يل بريبار ا لافونير بور اتر ان كادر كومبيتون ماشي طبيباي نغن نغن انجينيور اللي يخدم ان بون غادي يغلي Donc, il y a une sensibilisation. Et tout le monde doit s'y mettre pour lutter contre la fuite du bac, contre la triche au bac. Et qu'on on est en train de lutter contre la drogue. Tout le monde doit participer. Tout le monde doit sensibiliser. Il faut terminer avec la triche. Mais c'est devenu un problème sociétal parce que la triche jusque-là, elle est répartie dans la société algérienne. Les gens font vie et demeurent avec la triche partout. كان مس مريان يعني مس مريان بخلاف يجب كتقارن لأن وذي دقارن ذا كان تمثلت أنتو فايز قصين ذي ثالث بن غبريط أما لهذا اللذ متعمد يعني لاني ذي سن ونحمل على بن غبريط وخدم ناس يعني مس مدينة إكس ما استقبل ترى عيني عدل ثلاثة جيس لا باش كلنا خير الإسلاميين ذي نعورس ذي اثنين
يخلطون باش هاك الناس ديستابيليزينا حتى الباك نتاع العبر تاع تسمى دام العبر تاع تسوي راديو اكسيتيرا فقلت بون سير بالعبر تروح اسبيرون كو لو نوفو مينيستر كي وسكر هنا راه تحمل باش تدفع لي فيت كي مدينا لي فيت كي هكا مازال خرا يقود مدينا مازال زيد باسكو الفساد يفكي زورا دي تمور تاعي دون تو لي دومين ماشي دي تربيه كان دون تو لي دومين الفساد مكني سوال سيتا مكدي نظرة دي شوين العبد اللي قضي لي الفساد اللي باش كني هذه يربح هذه شو هذه شو يسرى نسى ترى لو كان يسني هو سيق من تيلو فاي سي فاسيل طفنت لكن لاني قاعد طفنا سوفان دي فيتاكي ايش كنت نظرة شو نخدم ils ont informé les citoyens c'est des criminels c'est un crime les fuites normalement c'est un criminel la presse publique ils ont fait un wali ils ont السيد كي ليش خد ليش تخرج سيل خدمة استخرج مصح وقيل رنزلي قرادة بلكات يولي ديكتور دكاتي من رشوة يعني الثورة ولاش أوكي ريزولتا في فين الديسانات مس مريان يقف مستبال يعني مقبل أن نوضع في قرار بدي قناع تصل وقتك ننسالي ما كان ندو اللي راين وان سوما فاذي في مسالة قيف نتسارتي في نادي الحراكة قيف تسيدر مور سنفا نفرس تاوني سمون خنوي ذا غنذي مثلا لاسوسيتي سيفيل أولاد خنوي ثورة هنا يضرون أقلغان الحكومة سينو من قارن سيدة عند البلوكاج الشيمي خطر اكدو ذاك قارو لاش الفوت الكات جويي وقادي تطبيق عندي ثمور ذاك قارو نروح على الفوت دونك اقرا غنلوحو ار انسيدنت ان فيت كونستيتيسيونيل اوتوماتيك ايو فان ثورا نكوني سي سي الجهه نا دي لا كونفيديراسيون نخدم دي كونفيرونس ومازال نتسنو لي كونفيرونس افيك لا ديرنيير كونفيرونس خدمت افيك 44 اسوسياسيون سانديكا وبعد تنوسع لي بارتي بوليتيك باش غادي نفكي الفي دو روت دو سورتي دو كريز خاطر لي بريمورديال يا با دونجي بوركوا يا با دونجي باسكو لي انستيتيوسيون فدنت يا لا بي تيو ميرسي نيتي با ديسوت كنت تظهر ان 90 هي لو سينا Il y a le président qui est là pour intérim, il y a le gouvernement. Je ne vois pas, le Hirak, le chef qui dit, il est là. Il est là. خطر يدينا وحدود يسال حق ليك قارن كليتو البلاد يا سراقين ايفند افيك تو لي دوسي افيك تو لي دوسي فساد ايفند دوك يتنحاو كاسان درا ما يروح بن صلاح اللي يروح بدوي هذه اللي انت سقاموس هذه خدم لي ترونزيسيون ماشي تسمح راحت 3 موا 6 موا انا دي ما تفرني يعني لا كنروح على ترونزيسيون افيك اون كوميسيون انديبوندون دو سورفيونس دو بريباراسيون اي هنا ديني لي ريزولتا مي ظهرت في كذاكي Je pense qu'on va dépasser cette crise. On est condamné à dépasser la crise politique. On veut la d'avoir une crise économique. Bon, on est des Algériens. Il faut un changement radical. Parce que il a demandé un changement radical. Gad Salah a essayé de faire la chose. بون العبد كي هو الحبس بور موا لاش يدي صحن هي واحد دار الحبس اش يدي صحن كاين هي ربرب الحبس اسكو اغدود هذا الحاجه اون كونتر بارتي يوين سعد بوتفليقه الحبس اسكو اغدود يستفيد ولاش اوتوماتيكمون الا قدروا هناك واذا هني حاسبا الوذا دياسن ان بوفوار ليجيتيم يسعان لا ليجيتيميتي الشعب زني هني راس نتسولناك نحاسبناك ودارني زري من يوين الدرنا ينيوين كنا حوايج يدري من يوين لكن على الخارج جدسنا عثمور هذا يورونا ونحوايج دارت وانا الحبس شو شيء يدري يدري من سنة كذي الخارج سنتين الحبس ستة دير ستة سن بريزون سانكي طوال أنا كعش الحبس يتقل يروح على الحبس ميتقل ميكانيزم باش الدوغال يدري من يروح باش الدوغال يدري من يبوي يتقل دوغال على التريزور بيبليك والحبس يتقل ذيك شمال الحبس يخار ميوت كان الحبس الحبس يتواجد راكمباني بار دي ميكانيزم دو ريكوبيراسيون ورثيونا الحبس
نسني لنسيت سمعي مسيو ماليا أتكمل نسني ستين مافيا عاشنا كونسومب الساقي أتمنى أقول لي كنت نفكيس أن الشجاعة الشعبي سنفكان الكوراج باش أدخل ماني خدمناك زيك ميلان مونترو الشعب كي كسنت سي الحساب العمر نهضر نفلاس ميم غير الخرج قرر سمحي كان اول كان غنشطو حدينا انديبوندونت ونلحو يا راس التليفون ونلحو يا راس كيف صحيح نحن الحفظ وضعنا في نفسه كيف نحن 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 الشعب نحن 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 نحن